مہرک ءِ سرجمیں نام مہرم ہاتون، مہرم ہاتون بوتگ۔ پہ دوستی ءَ مہرک یا مہرک اش گوشتگ۔ آئی ءِ پت ءِ نام سالک بوتگ کہ بندر ءَ اے نام سوال محمد یا صالح محمد انت۔ آ ماں سرباز ءِ کسانیں میتگے کہ پیردانی گوشنت، ہمود ءَ نندوک بوتگ۔ مہرک کسانی ءَ وتی ناکوزتک ءِ نام گپتہ بوتگ۔ ہداوند ءَ مہرک ءَ را انچیں رنگ ءُ دانگے داتگ کہ چہ وتی رنگ ءُ دانگ ءِ سوب ءَ سک نام کپتگ ءُ مشہور بوتگ۔ اگاں چو بگوشیں کہ آ ہما دور ءُ باری ءِ کاڑانی سرتاج بزاں ملکہ حسن بوتگ، گڑا رد نہ بیں۔ چہ آئی ءِ شررنگی ءَ ہما وہد ءِ سردار، حاکم، ازگار، نیزگار، عالم ءُ زانتکار ءُ شاعر دراہ شیدا بوتگ انت۔ انچوش کہ عزت ءَ ماں وتی دریں گپتارانی تہا گوشتگ، مادر ءِ لاڑیں جنک ہمے یک ات، درچک ءِ ساہگی سارت ءُ ہونک ات، عاشقانی حج ءُ مبارک ات۔ ہدا بزانت مئے مستر ءُ کماشانی ہبر چہ حد ءَ راست انت۔ آ گوشنت وہدے کہ مہرک ءِ شررنگی ءِ نام ءُ توار ہر جاگہ پرشیت، گڑا درستاں چہ ساری ملا فاضل ولد چاوش رند پہ آئی ءِ چارگ ءَ روت ءُ ہمے نیت ءَ کہ من رواں زامات باں۔ ملا فاضل ہم وتی شاعری ءِ سوب ءَ نام کپتگیں مردمے بیت ءُ ہر کسے زانت۔ وہدے کہ ملا فاضل گوں وتی دگہ ہمراہی ءَ پیردان ءَ روت، اودا مہرک ءِ پت سالک ءِ مہمان بیت۔ گڑا سالک اے دمان ءَ اودا نہ بیت۔ گوشنت کہ ہما وہد ءِ دودانی ردا کہ مہمان ءَ چہ آپ ءُ تام ءَ رند چلیم پہ کشگ ءَ داتگش۔ گڑا چہ لوگ ءَ یکے اشاں توار کنت کہ بیا ات چلیم ءَ بہ بر ات۔ پازل ءِ ہمراہ پاد کیت کہ من رواں چلیم ءَ کاراں۔ گڑا پازل آئی ءَ نئیلیت کہ تو مرو، من وت رواں چلیم ءَ کاراں۔ وہدے آ چلیم ءِ رند ءَ لوگ ءَ روت، گڑا مہرک وت چلیم ءَ آئی ءَ دنت ءُ جستی کنت کہ تو پازل ءِ چی ئے؟ نوں آ درائینیت کہ من پازل ءِ گلام آں۔ وہدے کہ رند ءَ سالک کیت انت، نوں فاضل گوں آئی ءَ وتی زاماتی ءِ گپ ءَ کنت۔ گڑا سالک روت وتی مردماں جست کنت کہ اے مردکار پہ زاماتی ءِ واستا اتکگ۔ بلے دگہ جنی آدمے روت گوں مہرک ءَ گوشیت کہ فاضل ہمیش ات کہ چلیم ءِ رند ءَ اتکگ ات۔ نوں مہرک گوشیت کہ منا اے دوست نہ بیت۔ پمیشکا آئی ءَ را دوست نہ بیت کہ فاضل رنگ ءُ دانگ ءَ زبر نہ بیت، بزاں سیاہے بوتگ ءُ آ کد ءَ ہم پٹک بوتگ۔ گوشت کہ چہ فاضل ءَ ابید ملا بوہیر ہم روت ءُ آئی ءِ مراد ہم حاصل نہ بنت۔ وہدے کہ فاضل گوں وتی ہمراہ ءَ چہ پیردان ءَ واتر کنت، گڑا چہ دل ءِ سوک ءَ اے شعر ءَ پر بندیت۔ دل کپوت کوکواں زہیر نالیں، قاسمی چھاتے مرگ اول سالیں، کرامگانی چائی شیر شکر گالیں۔ بانزل تئی سبز ءُ چم دوئیں لالیں، منی نصیحتاں زیر ناسرحالیں، کپوت منی قاصد بو وکاب بالیں۔ ہمے رنگا فاضل ءُ بوہیر ءَ رند سردار حسین خان اول روت۔ چوکہ اے سردارے بیت، سالک آئی ءَ را باز عزت دنت۔ سردار آئی ءِ لوگ ءِ دیما دیوان کنت، رندا گوں سالک ءَ گوشیت کہ من پہ زاماتی ءَ اتکگاں۔ چہ سردار ءِ گپ ءَ آ انکار نہ کنت، بلے چہ زامات بوگ ءُ مہر ءُ نشانگ ءِ دئیگ ءَ ساری مہرک ءِ مردم مہرک ءَ را نوکیں گد گورا دئینت ءُ جتکے ہلہلی پادا دئینت ءُ چہ لوگ ءَ دری کننت ءُ دگہ لوگے ءَ برنت۔ آئی ءَ چہ وتی لوگ ءَ تاں دومی لوگ ءَ پمیشکا برنت کہ سردار آئی ءَ بگندیت۔ وہدے کہ مہرک گوزگ ءَ بیت، گڑا چہ دیوان ءَ یکے سردار ءِ نیمگ ءَ اشارہ کنت کہ تئی وازدار ہمیش انت۔ وہدے کہ سردار مہرک ءَ گندیت، گڑا گوشیت کہ من زامات نہ باں۔ گوں آئی ءِ ہمے ہبر ءَ دیوان ءِ دراہیں مردم حیران بنت۔ دمانے ءَ چہ پد یکے چہ سردار ءَ جست کت کہ سردار، تو پرچا زامات نہ بئے؟ تو زاناں چے ءَ بے چائی ءَ دیست؟ گڑا درائینیت کہ من وت زامات نہ باں۔ نوں مردم سردار ءِ سرا نہ کپنت ءُ زانگ لوٹنت کہ پرچا آئی ءَ انکار کت۔ رندا سردار گوشیت کہ ایشی ءَ ہچ عیب مان نیست۔ ہر پیما بگوشے ہما ڈولا شر انت۔ ایشی ءَ تہنا یک عیبے مان انت۔ آ عیب اش انت کہ مہرک ءَ عمر نیست۔ ایشی ءِ عیب مرگ انت۔ من زاناں کہ آ زندگ نہ بیت۔ اگاں من گوں آئی ءَ سور بکناں، چہ آئی ءِ مرگ ءَ رند من ہم زندگ نہ باں۔ اگاں زندگ بہ باں، گڑا گنوک باں کہ منی واستا شریں گپے نہ۔ رندا مہلوک منا کلاگ ءُ چیوا کننت کہ حسین خان چہ جن ءِ مرگ ءِ سوکا گنوک انت۔ ہمے گپ منا پہ وتی نام ءَ شات نہ۔ بلوچانی ہما گپ کہ جنیں چک گور ءِ دکان انت ءُ ہرکس وتی ہبر ءَ بارت، نوں باری ملا عزت ءِ کیت۔ ایشی ءَ ملا فاضل حال دنت ءُ مہرک ءِ توسیپ ءَ گوں آئی ءَ کنت۔ گوں فاضل ءِ ہمے ساڑاہگ ءُ توسیپ ءَ عزت چہ مہرک ءِ گندگ ءَ ساری آئی ءِ سرا شیدا بیت ءُ ہمے جہد ءَ کنت کہ کدی من آئی ءَ بگنداں کہ فاضل ءَ آئی ءَ ساڑاتگ۔ یک روچے آ نیت کنت کہ من ہم الم ءَ آئی ءِ گندگ ءُ بہت ءِ چکاسگ ءَ رواں۔ وہدے عزت پیردان ءَ روت، گڑا آئی ءَ یک ءُ دو رندا مہرک ءِ گندگ نصیب ءَ بیت ءُ آئی ءَ ہرچ توسیپ ءُ ساڑائے کہ چہ فاضل ءَ اشکتگ ات، آئی ءِ دل ءَ مہرک داں ہمینچک شرتر انت ءُ گوں آئی ءِ گندگ ءَ عزت گیشتر شیدا بیت ءُ صبر ءُ آرامی بیگواہ بیت۔ ابید چہ مہرک ءِ توسیپ ءَ دگہ ہچ نہ گوشیت۔ یک روچے ءَ مہرک ءِ پت ءَ نپرے پر کنت کہ منا زامات بکن۔ گڑا سالک گوں عزت ءِ ربال ءَ گوشیت کہ آئی ءَ زاماتی کتگ۔ آ وتی ناکوزتک ءِ دشتار انت۔ بلے عزت ءَ چوشیں پسہ ہچ اثر نہ کنت ءُ قاصد پہ قاصد ءِ پشت ءَ راہ دنت ءُ چو تپل ءِ وڑ ءَ گر بندیت۔ نوں سالک ءُ آئی ءِ سیاد ءُ وارثاں یقین بیت کہ آ پہ مہرک ءِ سرا فدا انت ءُ مئے ہچ وڑیں عرض ءُ گزارشاں گوش نہ داریت۔ گڑا وت ماں وتا مشورہ کنت کہ دگہ راہ نیست ابید چہ مال ءِ ڈک جنگ ءُ آئی ءِ گورا اینکس مال ءُ دولت پر نہ انت ءُ دات نہ کنت کہ چہ ایشی ءَ وت دل یکیم بیت ءُ روت۔ گڑا یک روچے عزت ءِ قاصد ءَ گوشنت کہ باندا آئی ءَ بگوش کہ بیا۔ اے دگہ روچ ءَ عزت آہانی گورا روت، گوشنت کہ سالک ءَ را باز مال ءِ ڈک ءِ جنگ ءَ ہماہانی بازار ءِ کماش پرمائیت کہ آئی ءَ را مال ءُ زر ءُ اے دگہ بازیں چیزے لوٹ بکنت کہ داتش نہ کنت۔ بلے عزت پہ مہرک ءِ مہر ءِ دیما آہانی دراہیں لوٹاں قبول کنت ءُ چیزے زر ءُ مال پہ نشانگ ہم دنت ءُ زامات۔ آ دگہ چیزانی آرگ ءِ ملت ءَ گیپت ءُ دیم پہ گوادر ءَ روت کہ آ دگہ چیزانی تیاری ءَ کنت۔ ادا یک روچے مہرک گوں وتی دزگوارانی ہمراہی ءَ پہ سر ءُ گد ءِ شودگ ءَ کور ءَ روت کہ آ چہ آ نیمگ ءَ یک کاروانے چہ باہو ءَ در کیت، ماں پیردان ءَ آہگ ءَ بیت۔ اے وہدی مہرک گوں وتی دزگواراں ماں آپ ءِ تہا سر ءِ شودگ ءَ بیت۔ گڑا آئی ءِ دزگوار زوت زوت وتی گداں گورا کننت کہ کاروانے پیداک انت۔ بلے مہرک ءَ پہ گدانی گورا کنگ ءَ وہد نہ رسیت۔ نوں چاریت کہ دگہ راہ نیست، گڑا چہ آپ ءَ در نئیت ءُ آپ ءِ تہا نندیت ءُ وتی سرا جنت کہ آئی ءِ بود شنگ بنت۔ چہ مودانی بز ءُ دراجی ءَ دراہیں جسم ئے چیر بیت۔ آئی ءِ دزگوار ڈن ءَ ہد ءُ ہودا ٹپ انت ءُ وتا چیر دئینت۔ اے کاروان چہ آپ ءَ دور بیت، گڑا آ مہرک ءَ گندنت ءُ ہمے لیکنت کہ آپ ءِ تہا پری یے نشتگ۔ تاں نزیک ءَ کاینت ءُ گندنت کہ پری ءِ جاگہ ءَ سیاہیں چیزے ءُ ابید ءِ مودا دگہ ہچی گندگ نہ بیت۔ چہ ہمے ندارگ ءَ کاروان ءِ مردم حیران بنت ءُ ترسنت ءُ پشت ءَ مان دئینت ءُ ماں پیردان ءِ بازار ءَ رونت۔ اودا گوں مردماں ہمے ندارگ ءِ گپا کننت کہ ما چشیں چیزے دیستگ۔ گڑا آ گوشنت کہ آ دگہ ہچی نہ بوتگ، بلکہ پیردان ءِ کاڑ مہرک بوتگ کہ شما دیتگ ءُ پری یے لیکتگ۔ دومی سہب ءِ سرا ہمے کاروان ءِ سروک پہ مہرک ءِ چارگ ءَ روت۔ وہدے کہ آ مہرک ءَ گندیت، گڑا حیران بیت ءُ وتی چماں سک دنت ءُ روک روک ءَ چاریت ءُ شررنگی ءِ توسیپ ءُ ستا ءَ کنت۔ اے مردکار ءِ روک روک ءِ چارگ پہ مہرک ءَ نیکیں پالے نہ بیت ءُ چہ ہمیشی ءِ پادآہگ ءُ روگ ءَ مہرک نادراہ بیت ءُ سیمی روچ ءَ اے دنیا ءَ یلہ دنت۔ باز مردم ءِ ہیال انت کہ مہرک ءَ را آئی ءِ جند ءِ برات گٹا گپت ءُ کشت کہ مہرک پہ شررنگی ءَ سک نام کپیت ءُ پہ آئی ءِ چارگ ءَ کنڈ کنڈ ءِ مردم کاینت۔ چیزے پہ جند ءِ چارگ ءَ ءُ چیزے پہ سانگ ءَ کیت۔ اے گپ آئی ءِ برات ءَ برداشت نہ بیت کہ منی نزیک ءَ چہ نزر کنگ ءِ گپ ءَ برات ءِ کشگ ءِ گپ راست انت۔ نزر ءِ گپ انچائیں بہانہ یے کہ چہ وتی بدنامی ءِ ہاترا سازگ۔ اودا عزت گوں مال ءُ ساماناں چہ گوادر ءَ در کیت، دیم پہ پیردان ءَ آہگ ءَ بیت کہ آئی ءَ ماں پیردان ءِ نزیک ءَ ہال دئینت کہ مہرک مرتگ۔ بلے آئی ءَ را ایشی ءِ گپ باور نہ بیت۔ پہ وت روت ءُ اودا گندیت کہ آ چرے دنیا ءَ شتگ ءُ وتی شہر ءَ پر بندیت۔ ارمان پہ دریں مہر ماتون ءَ۔ بے شک منا دوست ات خالق بے چون ءَ۔ گون نہ کپتاں کہ بواناں یاسین ءَ۔ پہ ہزار ناز ءِ شکلیں گین ءَ۔ چہ مہرک ءِ مرگ ءَ پد عزت ہم گنوک بیت ءُ دیوانگی ءِ زند ءَ گوازینیت ءُ وتی دراہیں عمر ءَ مہرک ءِ توسیپ ءَ کنت ءُ برے دلتوسیں موتک ءُ مودگاں پر بندیت۔ تاں ہما وہد ءَ کہ مریت ءُ آئی ءَ را قبر ہم پہ نام ءَ نہ بیت ءُ کس نہ زانت کہ آ ماں کجام ہند ءُ دمگ ءَ مریت ءُ بیگواہ بیت۔ مہرک ءِ قبر ماں پیردان ءَ انت۔ اے گپ چہ دل ءَ برگی نہ انت کہ عزت ءَ چہ مہرک ءِ مہر ءَ ساری شاعری کتگ ءُ آئی ءِ یک شعرے دست کپتگ کہ جلال خان ءِ سرا پر بستگ ءُ آ شعر ءِ دو کڑی چش انت۔ لک شکر انت چہ خالق ءِ صدگنجیں درا، مالک الملک ءِ لک ہزار زیبیت ترا۔ شربنداں رویں عزت ءُ مہرک ءِ شعرانی نیمگا۔ بلے ما شمارا بگوشیں کہ اے قصہ، اے شعر واجہ فقیر شاد ءِ کتاب انت میراث۔ چہ ہمے کتاب ما شمئے دیما شنگ ءُ تالان کرتگ۔ واجہ فقیر شاد ءِ پٹ ءُ پول کتگیں کتاب انت میراث۔ او ایش سیمی چاپ انت کہ 2008 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ اے بلوچستان اکیڈمی تربت ءَ چاپ ءُ شنگ کتگ۔ ءُ دگہ گپے من شمارا اے بگوشاں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ سبسکرائب بکنے ءُ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ بنداتی شعر انت۔ کشتا منا گلا باگ ءِ بلبلا، کشتا منا گلا باگ ءِ بلبلا، توتی زیملا، گوش ءِ کنلا، چم ءِ کنجلا، الے پہ مہر گلا۔ دردانگیں تلا دوست ءِ منی دلا، عشق ءِ تئی بلا تراں جنگلا۔ نوں رویں سرجمیں شعر ءَ شمئے دیما شنگ ءُ تالان کنیں۔ عزت ءُ مہرک ءِ مہری داستان ءِ یک شعری قصہ ایں کہ کجام وڑا شاعر ءَ لبزانی دروشم ءَ اے قصہ کماتگ۔ بیائے دلگوش کنیں۔ پہلوان محتاج مروچی ملگی ڈیلا دمے، ساز بکن شاگا وش گشینا، دیر بکن زردا گمے۔ پہلوان محتاج مروچی ملگی ڈیلا دمے، ساز بکن شاگا وش گشینا، دیر بکن زردا گمے۔ گردش ءُ سیلی کہ رپتاں دیستوں دریں مردمے، درم گوریں کاڑے کہ لڈیت روت پہ شاجوئی سرے۔ عاشقاں سیدی از کنت روت ءُ نندیت اندرے۔ شودیت سندھی نرمگ ءُ زرگواپ ءُ چوتاریں گدے۔ پہ کہیب کونجی کج ءُ کج گام کنت گون کوکباں، چار سریں زلپان رندیت مہلب زگریں زاپران۔ انتر ءُ وشبوئیں گلاباں درنز دنت پہ بہپراں۔ ٹکویں بیکان مالیت مسک ءُ سارتیں سنبلاں۔ آر ءُ بادامان درنجیت برز ماں آسکی گردناں۔ کور دپی کبگے کہ لڈیت جان گوں نرمیں بکملاں۔ لسہیں ماری شپان انت روت پہ برزیں گواتگراں۔ ذاتی ہپت انت سے ءُ چار انت پل بندیت ہمسراں۔ نود ہستینی شلان انت روت پہ برزیں کوسراں۔ لال ءِ بروانی کہ زیب انت ہنچو ماہ ءِ نوک سراں، آ دپ ءِ در قیمتی لال ءِ زی مروارداں۔ لال ءِ بروانی کہ زیب انت ہنچو ماہ ءِ نوک سراں، آ دپ ءِ در قیمتی لال ءِ زی مروارداں۔ کاگدیں دیمی جڑکیت مثل ماہ ءِ چاردہاں، آسکی دیدگاں خماریں شانک دنت گوں کنجلاں۔ دہلی، لاہور، مولتان نیست انت قد ءِ دلبراں۔ چین ءُ ماں چین، گل ءِ چین نیست ات قد ءُ ہمسری۔ داں کہ سندھ ءَ، داں کہ ہند ءَ نیست چشیں نیلوپری۔ لال گلے ات گلستانی بوہی مسک ءُ ہمبری۔ من چو انگت ہر سحرگاہ نالاں مثل ءِ بلبلی۔ کپت بوداں تحت ءِ درور لال رکشیت گوہری، طرز ماہ ءَ ماہ لکاہ نیست قد ءِ ہمسری۔ ناں کہ جنسے، ناں کہ انسے، لال دگہ درچکی برے۔ یک الف قدے سنوبر سوسن ءُ لیمبو گورے۔ قطرہے یک ترمپے آپا لوہ قرارا جوان کتگ۔ لیلۃ القدر ءِ شپا در شبوما کشتگ۔ کپت لال ماں زمینا، شہمی آزمانا شتگ۔ مرحبا ماتا گلیگا کہ گل ہزار پیداک کتگ۔ چو منے درمندگاناں وار ءُ حیرانی کتگ۔ ہم چو عشقا در جمال من بے قراراں روح تو۔ بلبلی نالاں شپ ءُ روچ ہچ غمے در راہ تو۔ کد ببینی سنبل بچینی یک اناری باگ تو۔ لیلا مجنون تا بدینی۔ کد ببینی کد ءَ تو۔ آ شکر شیریں تڑیں منی دل بدام ءِ آپ ءَ تو۔ کم ور ءُ کم وپت ءُ واباں کم نشاناں تاک ءَ تو۔ دل منی تنی برجان انت، من سچاں بہ آس ءَ تو۔ اے چہار کنڈاناں پاس ات، من ندیدم کد ءَ تو۔ رحم کن ءُ نوک لڈگانی من نوکراں درکار ءَ تو۔ پیش ءَ کشمیر ہا گیابیں و سممبر بوہ ءَ تو۔ منی مراد گڈی ہمیش انت، ناگا لگیت دعا ءَ تو۔ بس کن ءُ عزت مگوش گالاں چد ءُ دیما تو۔ دگہ شعرے ءِ تہا عزت گوشیت، ہر روچ منی سر گوں گماں، دل گوں مقیمی وسوساں۔ گوں قادرا پریات کن نعت رسول آخر زمان۔ صد تحفہ ءُ صلوات کن۔ بیایت منی بیل ءُ یلاں، منی زرد حدیثی یات کن۔ من چانکے دیستگ ات تلی، بے صبر ءُ بے آرام کن۔ اندوہ ءُ ہوپاں دل منی لال گوں گماں آزات کن۔ چو ستکگیں پروانگاں دل بلبلی پریات کن۔ بدر ءُ منیریں دلربا جان گوں گوہاراں داب کن۔ 70 کماں میانی جناں مثل ڈیہی گلزار کن۔ روت پہ تچوکیں چمگے بیکاں پری زات پہک کن۔ روچ چہ کبنداں ایر بیت، لال گوں پراں واتر کن۔ چنگ ءُ من ءُ چانگ ءُ پری کبگی رواجاں کرام کن۔ سیب ءُ سنوبر دلبرے گل گنچہاں بیوار کن۔ کیت پہ امیری جاگہی مسک ءُ دن ءُ ہاتار کن۔ زمزیل رچوکیں مہپراں لالش کہی بے تاب کن۔ بروان ءَ ملے پہ سپاہ چو نوک سریں ماہان کن۔ آسکی خماریں دیدگاں عاشق کش ءُ ہونوار کن۔ موزی گل لاہوری کجاں سبزے پر رنگے مان کن۔ لالے لباں مروارداں مثل عقیقاں رنگ کن۔ توتی شکر ہاریں زبان ترج ءُ تلاہاں گوانک کن۔ ما نیم گوراں دریں پری بازار ءُ ہند ءُ لار کن۔ دست گوں تلاہیں سنگہاں لال ءُ جز ءُ انوار کن۔ پاد گوں دو کبلیں ہلہلاں نودی کمامیان گرند کن۔ کس دلبرے پیما نہ انت، بلے منی جانا کار کن۔ فرہاد ءُ شہر گشت منا، مہر جان وتا شیرین کن۔ زردوں چو مجنون ءِ گما، مہر جان وتا لیلا کن۔ عزت بنال چو بلبلی، گوں نالگاں گل رحم کن۔ بے تاگتیں دردی منی چو کودکاں پریات کن۔ بے صبر ءُ بے آرامیں دلے، دلبر منارا وار کن۔ ہمے رنگا دگہ یک شعرے ءِ تہا عزت گوشیت، شکر از کریم جبار، صدقے منا چہار یار، چش گپتناں گوں وشبار۔ نامے گراں فلانی، شیرین ترین چہ ہانی۔ من عزتاں دہانی، ہوگان کندہاری۔ من عزت للایاں، چو شے مرید جلایاں۔ من عاشق ہدایاں، پر دین مصطفایاں۔ کچکول ء ساہاں زیراں، چو کابلی پکیراں۔ ٹکر گدائی پنڈاں، من مہرگلا نہ گنداں۔ سرباز تاں شہر پیردان، گولان دراہیں ہنداں۔ اورماڑہ ء متاہت، جن کلمت ء جتاہت۔ دوستی گل ء تلاہت، دانکہ چو مہرگلا ات۔ گرداں جاہ پہ جاہا، پنجگور تاں کولواہا، کابل تاں غزنویا، گنداوگ تاں مریا۔ نہ گنداں چشیں پریا، مہرک تئی دروریا۔ فرہاد ء لک برت، کوہ ء چہ شیر کشت۔ تیشگ بلوریں جوڑیں، ارمان پہ عشق شیریں۔ منا تیرے جتگ تو کاری، مارا مکن میاری۔ دہلی تاں روم و شاما، لندن تاں سوجریا۔ رانی قوم و راجا، سیریں عجب کمانا۔ تئی توتییں زبانا، وشیں پہ گپ و ترانا۔ من رپتگوں خراسان، ہندو ء کٹ و بوپان، سیل داتگوں جہوداں، بمپور من سراوان، رپتوں تمامیں ایران، واتر کتگ من تہران، نیست صورت گلندان، درد دلانی درمان۔ مہرجان شتگ جدائی، عزت مکن گدائی۔ ہر جاہ رواں نمیراں، من مہرکا نہ گنداں، بہگے گلاب بسنداں، آرام دل بننداں۔ دگہ جاگہے عزت گوشیت کہ کلے کسانکیں پری، شمس و قمر ہتل گوری، بامے و زریں مشتری، مرواردے دانگ زری۔ منی تلی تلانی تلملی، باگانی تریں آسمی۔ بو کیگدے مسکا زری، ارتی قرارا دل منی۔ مہرنگ نہ کنت گوں ما ہمسری۔ تو شاہی و من زر خرید۔ منی بالاد گلام انت آسری۔ چینی گلے گلزار تو، بوس از دپ و رخسار تو۔ یک گرمچہی از باگ تو، ہمزان نشین ہم داگ تو۔ کشت سرم ناحق بنا، پسند تریں زیبا منا۔ انجر زدی بر جان من، اونم دل افشان من۔ اے دوست من، دوستدار من، عرض کنم اے نور من۔ گویم چراغ پیش من، بیا یک شپی مہمان من، پر جان و دل قربان کنم۔ جائے تو در چمان کنم، جائے تو در چمان کنم۔ دوشی کہ من وشواب اتاں، وابا گشے آگاہ اتاں، گوں مہرکا یک جاہ اتاں۔ وابا کہ دیستگ من ترا، گنداں تلاہیں دلبرا۔ پاساہیں پل ءَ بوچناں، جہل از دل ءَ بندے جناں، برزا پہ ہر دو دیدگاں۔ وابا کہ سار بیت منا، من و کجو لیلی کجا؟ من ہم جدائیں الکہی، دلبر دگہ ڈیہہ و دیہہ۔ اے یات و لمحات و ہدو، گل چہ گلستان شرتر و۔ ستک انت منی جان و جگر، دنیا بہ بیت زیر و زبر۔ من کہ نزانت مہرجان مریت، عزت ہمے روچاں زریت۔ بژن انت منا دوست ءِ مرگ، جانی ءِ بے عیبیں روگ۔ ہر چند چاراں من دلا، بژن انت منا ماں ہاترا۔ کہت انت منا دم محشرا، زاناں کہ واست انت قادرا۔ دگہ یک شعرے کہ عزت و مہرک ءِ ہمے داستان ءَ پدر کنت و عزت چے گوشیت ہمے شعر ءِ تہا؟ زرد ہم درود ءِ اکبر سوبے بناہ کنت۔ منی دل بلبلی نالیت صد ہو و ہاہ کنت۔ بعد ثناہ جبار نعت رسول کنت۔ چار یار بہ صفحات وردش مدام کنت۔ چار یار بہ صفحات وردش مدام کنت۔ 12 امام سرور یادش مدام کنت۔ من چانکہ دیستگ لیلا شمسا تہار کنت۔ سہب ءِ و بام ءِ استار منی ڈیلا جلاہ کنت۔ شنزیت ہنتر و بواں وتی زلفاں شروک کنت۔ نشتگ مدام تحتا شیریں مجاز کنت۔ ابرو ہر دو ہیناں دلبر چراگ کنت۔ گوں کنجلاں گل اندام نوبت پرست کنت۔ شہگام و کبگ رواجیں کلا مدار کنت۔ آسکی لطیفیں گریہا بازار ہند و لار کنت۔ سیمکار و سیم پوشیت کاپور و چین کنت۔ کل الذین کفروا مہرجان کہیب کنت۔ ان الذین آمنوا مانند شیپ کنت۔ ہر وہد کہ کاڑ خودرا را ساز کنت۔ چو بیدہی تتارا از من نہار کنت۔ من مست و می پرستاں دلبر چہ کار کنت۔ با عیش و تنگ دستاں زاناں دماگ کنت۔ گلارا نسیم بلبل شاہارا شاہ کنت۔ اسمے کہ حین و ذہن تیہا ہوار کنت۔ ابن دو لام و واہن پنجگور مقام کنت۔ آ سوب من دست اللہ ہرچی ہدا۔ پدا عزت گوشیت۔ ارمان پہ در مہرم ہاتونا، بے شک منا دوست ات خالق بے چونا۔ گون نہ کپتاں کہ بواناں یاسینا، بازار ناز شکلیں گیتا۔ غلتا من لاپا تاں کہ نو ماہا، تحفہی شریں بخشتگ شاہا۔ چاردہی بدرے گوش کت مہتاپا، چو چراگ درے کپتگ من لاپا۔ دوست منی رپتیں چہ وسپ و ہوساپا۔ جی ہما جاہا، جی ہما منجوک، جی ہما شاگیں گوانزگیں بندوک۔ دائیاں چنڈینتگ منی چمروک، مئے دل ءِ بند ءُ دیدگانی روک۔ سیلیاں وارتگ جیولی بندوک۔ دیر نہ بیتگ شپ چراگ بستگ ءُ ہا کسان سال ءِ عمر ہمے بیتگ۔ کالبی تن شود ءِ سرے کرتگ ءُ پہ زباد ملگوری دلبرے ششتگ۔ جانی گوں ہندی نرماں پیتکگ۔ شیشمیں صندوق ءِ تہے کرتگ ءُ سے ءُ چار برات ءِ کوپگش داتگ۔ پہ دلکی ءَ چہ میتگے برتگ، گڑا مردگانی ہمساہگش کرتگ۔ سنتی بوجیگ ماں زرا پرشتگ، کلیں سرباز ءَ دست دلا مشتگ۔ مارا تئی تاراجیاں جنک کشتگ۔ بمبہیں مہرجان ءَ وپا کرتگ، حسن ءِ بانور ءِ ہا گوہار مرتگ۔ بیا ات بیلاں کہ شپ چراگ تستگ ءُ شپ چراگی نوبت ہمے بیتگ۔ ماتی موتکانی پہ گومی کاریت، ترونگلیں ارساں پہ دردی گواریت۔ نگرہیں درچ تلملاں بیاریت، یکبریں تنیگیں دلے داریت۔ گڈا بادگیرے ہم بسینگاریت، کج گڑا ہزاریں دلے بود کنت۔ مرتگ منی جانی لال گوارانی، رامگیں توتی وش توارانی۔ دستکشیں ہمب ءُ گجگ ہنارانی، لسہیں آہوگ ملگزارانی۔ آ روچ کہ مہرک گوں گوہاران ات، نند ءُ نیادی ماں ہساران ات، گپ ءُ دیوانے گوں دزگوہاران ات، دیمی چو نوکسنج سگاران ات۔ آپی ماں زرنکشیں بلوران ات ءُ ٹٹلیں آسکی ماں بہاران ات۔ مہر ماتون پہ تو ہزار ارمان، چی بیت تئی ہزاریں دل ءِ درمان۔ ماتا پہ واری پنڈتیں پیراں، پرورینتے گوں شکل ءُ شیراں۔ چم زہم کت سربازی بلا زیراں۔ کلیں سرباز تاں حد پیردانا، موتک ات پہ دریں توتی الہانا۔ گریوگے گریواں پہ کما میانا، اے ہو اے ہات پہ زباد شانا۔ مادر ءِ لاڑیں جنک ہمے یک ات۔ نیادی ماں دزگواراں ہزار لک ات۔ درچک ءِ ساہگی سارت ءُ ہونک ات۔ عاشقانی حج ءُ مبارک ات۔ ماتی اگاں سربندے سرا بندیت، نوک ءُ دمباری دخترے بیاریت، مہرکی مٹا پہ گدار گندیت، مہرکی مٹا پہ گدار گندیت۔ عزت وتی پریات ءُ نالگاں انگتا بس نہ کنت۔ دگہ یک شعرے دلگوش کن ات کہ یا ہداوند ءُ کریم ذوالجلال مہربان، رب بے چون ذات پاک سوز دل یات کناں۔ گوں حضرت پاکیں نبی ءَ عرض ءُ پریات کناں۔ من مروچی پہ سیل ءُ شکاراں ناگمانی رپتگاں، گوں دنانی وش لسانیں دخترے دپ کپتگاں۔ آپ زمزم، حوض کوثر دیتگ ات دریں جوان۔ بول کنت جانی گواراں، روتیں شیریں جوسراں۔ تاب و ریساں کہ پچ کنت، سرکوپگانی شنگ باں۔ شکی گون انت زرڈگاریں، رندیت ریزیں مہپراں۔ روتیں چار کلا وتی ءَ بندیت در و تلبلاں۔ قید کنت دراں شپیناں من بزرگی کوپگاں۔ لال و ہاکوت و جبیر انت دنتان گل ءِ پیروزہاں۔ مجنون پہ لیلا چتور ات، من پہ مہرک ہنچشاں۔ و شاہ باران پہ گلندام مست و فلی ءَ جشان۔ من چمے روئے زمین ءَ ہشت پسیل ءَ چہر وران۔ بس کن و عزت مگوش گالاں، شور مدے موجیں دلاں۔ دزرس و واکی منا نیست، من گل ءِ جودا گوشاں۔ ہچ قدر مال بلوٹیت، من در ءِ ہاری پہ دیاں۔ شاہپری ءِ چم و پونز و دست و پاد و جسم و جان۔ منی دل ءِ نیت ہمیش انت، خالقی بکشیت ترا۔ History maker Balochi. کتاب میراث، پولکار فقیر شاد، سیمی چاپ، 2008، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔